مرکزی انجمن تاجران بلوچستان ژوب و لورلئی ڈویژن ءِ پیسریگیں قبائلی ضلعاں نوکیں ٹیکس ءِ نفاذ رد کنان ءَ زوت واتر زیرگ ءِ لوٹ کتگ۔ انجمن ءَ ہبردار کتگ کہ اے تسلیم بیت نہ کنت۔ تیوگیں بلوچستان ءَ زہرشانی تحریک، دربندیں ہڑتال ہم کنگ بیت۔ ضلع کرم ءِ دمگ شلوزان تنگی ءَ فیڈرل کانسٹیبلری ءِ یک چوکی ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ پولیس ءِ ردا ارش ءِ آسرا ایف سی ءِ ہپت کارندہ ٹپی بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وزارت داخلہ ءَ چہ ہمگرنچی امور ءِ درگت ءَ گپ تران بوتگ۔ ملک ءِ سرجم ءَ سیاسی جاور ءِ سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں chairman N D M a lieutenant general انعام حیدر ملک ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءِ آفس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا مزن وزیر ءَ مونسون ہورانی وہد ءَ صوبائی سرکاراں، صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹیاں گوں رابطہ گہتر کنگ ءِ کڈن داتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ گوں قومی پیغام امن کمیٹی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ ڈل ءِ قیادت مولانا طاہر محمود اشرفی ءَ کتگ۔ گند ءُ نند ءَ صوبائی وزراء اعلیٰ، سرکاری پولیس حکام، علماء کرام، مشائخ ءُ جتائیں مذہب ءَ چہ سیادی داروکیں راہشوناں بہر زرتگ۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر ءَ گوشتگ، لیاری دمگ پھول پتی لین ءَ جماعت اسلامی ءِ کارگس ءِ سرا دستی بمب ارش ناشرکاری، کراچی سول اسپتال کارندہانی عیادت ءِ واستہ اتکگ ءُ منعم ظفر ءَ گوشتگ، سئے کارکنان ءِ جان ءِ جتائیں بار ءَ چھرا لگتگ۔ عالمی مالیاتی فنڈ ءَ انوگیں مالی سال 2027 ءُ 26 ءِ پاکستان گران نہادی حکومتی مقررہ ہدف ءُ گوستگیں مالی سال ءِ مقابلہ ءَ گیش گران نہادی ءَ 8.4 درسد گیش بوگ ءِ خدشہ ظاہر کتگ۔ اقوام متحدہ ءِ متعین چینی مندوب ءَ گوشتگ، امریکہ ایران ءِ گوما جنگ کنان ءَ میان استمانی دمگاں زوراکی ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ درملکی رسانکدر ءِ ردا اقوام متحدہ ءِ چین ءِ مستقل مندوب سن لی ءَ گوشتگ، امریکہ ءِ رویہ ءِ سبب ءَ غزہ ءِ بحران برجاہ اِنت۔ انوگیں مانسون ءِ ہور ءُ بالائی دمگانی نیمگ ءَ چہ ہار ءِ ریل ءِ سبب ءَ تربیلا ڈیم ءِ آپ ءِ ذخیرہ ڈیڈ لیول ءَ چہ 101 فٹ گیش بوتگ۔ تربیلا ڈیم ءِ تہا آپ آہگ ءِ تہا مدام گیشی بیگ ءَ اِنت۔ تربیلا ڈیم ءِ آپ ڈیڈ لیول ءَ چہ 101 فٹ ءَ چہ گیش بوتگ۔ پاک فوج، ایف سی بلوچستان، پولیس ءِ ہمگرنچی آپریشن شعبان برجاہ اِنت۔ اے نیام ءَ فتنہ الخوارج ءِ ہلاپ ہوائی، زمینی کاروائی کنگ بیگ ءَ اِنت۔ بنشون ءِ ردا کاروائیانی تہا گیش سئے ناشرکار جنگ بیتگ۔ کوئٹہ ءِ سانحہ زیارت ءِ درگت ءَ آل پارٹیز حکومت ءِ نیام ءَ مذاکرات یک رندے پدا بے سوب بوتگ۔ آئی ءَ پد نندانک کمیٹی ءُ کہول ءِ مردماں زہرشانی برجاہ دارگ ءِ جار جتگ۔ بابر یوسفزئی ءِ ردا کوئٹہ ءِ دمگ کوئلہ پھاٹک ءَ برجاہیں حکومتی ڈل ءُ لواحقین ءِ نیام ءَ مذاکرات، جوڈیشل کمیشن ءُ ہوار اے دگہ لوٹانی سرا پیش رفت ءِ درگت ءَ سرپدی دیگ بیتگ۔ نوشکی قومی شاہراہ این 40 ءِ سر اسٹیشن ءِ دمگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ دو نیمگی ٹریفک معطل کنان ءَ دگ بند کتگ۔ آئی ءَ چہ شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطار لگتگ۔ روڈ بند بیگ ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ اَنت۔ کھڈکوچہ مدینہ ہوٹل ءِ نزیک ناشناسیں سلاہ بندیں مردماں کاروائی کنان ءَ ہشت مزنیں گاڑی وتی قبضہ ءَ زرتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ پد قانون نافذ کنوکیں ادارہاں دمگ ءَ کاروائی بندات کتگ۔ زیارت ءُ ہناوڑک ءَ ناشرکاری ءِ انوگیں ویل ءِ ہلاپ بلوچستان ءِ ایدگہ شہر ءِ وڑا چمن ءَ ہم آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ مزنیں روانک کشگ بیتگ۔ وادی زیارت ہنہ اوڑک ءَ انوگیں ناشرکاری ءِ ویل ءِ ہلاپ کوئٹہ نندانک ءِ تناظر ءَ آل پارٹیز تاجر اتحاد ءَ شامل سیاسی مذہبی جماعت ءُ تاجر تنظیمانی اپیل ءِ سرا ضلع قلعہ عبداللہ ءَ ہم زہرشانی درشان کتگ۔ آئی جی سندھ جاوید عالم اوڈو ءَ گوشتگ، ڈاکٹر آکاش کورٹ کیس ءَ ہوار سئے ملزم دزگیر کنگ بوتگ، جبکہ دو ملزمانی پجار ءُ آہانی دزگیری ءِ واستہ کاروائی برجاہ ایں۔ چرشی ءَ ملزمانی دزگیری ءَ سی سی ٹی وی فوٹیج ءَ ہاسیں کرد ادا کتگ۔ کوئٹہ ءِ دمگ ارباب کرم خان روڈ ءَ مری اسٹریٹ ڈونگی ءِ نیام ءَ تیرگواری ءَ نودربر محمد حسان بیران۔ ہالانی ردا ڈونگی ءَ ورنا ءَ چہ موٹر سائیکل چاپگ ءِ کوشش کتگ۔ صوابی ءَ پولیس گاڑی ویل ءِ آماچ بوتگ، یک پولیس اہلکارے بیران جبکہ چار ٹپی۔ بنشون ءِ ردا ویل کرنل شیر خان انٹرچینج ءِ نزیک موٹروے ءِ سرا پیش اتکگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، پاکستان ءِ گیش بیوکیں آبادی یک مزنیں چیلنجے، آئی ءِ رکھگ ءِ واستہ وھد ءِ سرا گامگیج زورگ الم انت۔ اسلام آباد ءَ ورلڈ پاپولیشن ڈے ءِ موہ ءَ برجم بوتگیں مراگش ءَ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، نیشنل پاپولیشن کونسل ءِ قیام ہاسیں پیشرفتے، ہما کہ آبادی ءِ درگت ءَ پالیسی سازی، موثر گامگیج ءَ کمکار ثابت بیت۔